مرحبا حيسام ما تقبلت برنامج دك أوف اسمنكم وسن ما سيام. يوم ديب اللي برنامجنا عازمة ملهلينا قاشينا محرباي أبونا رمضان محمد نورتو. قل محرباي أبونا رمضان محمد نور لعزمناه بمناسبة إلا فجر لها 2 ذكر 4 سنة متأنبات قد لا سلاح شعب أريتريا بهلتو كمثل مثل إلا أمعلت صابتا وبعد أرئس بخصص تاريخ قل أسئلنا ودي إلا مناسبة برنامجنا قل أجمل عزمة مهلينا كابسمكم وابسمية محمد قل السيد رمضان محمد نور ديبو الحلف. مرحبا بك محرباي أبونا رمضان محمد نور. سلف كله لقالو قاتكلها بكنا وبمناسبة إلا سبتمبر فجر لها لتتعيد أمعل بخصوص تاريخ قلت حاك قلنا وبعد مسؤولية صابت أرئس انسر استوديو لحدركا ابسمية وابسم كلهم ما تقبلت بزح اقل حمدك فتاه ك لهدقنا طبعا فجر لها يوم 2 ذكر 4 سنة متأنبات قد لا سلاح شعب أريتريا قلنا عيدتو كإلا سبتمبر بهلت. أهميتنا سبتمبر كو شرحو أو هدفنا سبتمبر كو فقط تشرح تقدر أهمية سبتمبر ما مسلكة. تفضل. سبتمبر بالنسبة للشعب الإريتريا قبل قبل عباي ذكرى لا بداية ثورته لا 30 سنة تنادى لدي بها اللي شعب اللي تم قال 30 سنة دمعة بس حديبها سنة 91 تو. حامد عواتي بصبرت وانا ابتدى نوسو كفكرة انزمتو ليقبي تعبير اقلا نالا شعب دبقوان لتنحا واللي تعبير اللي اثيوبيا مما اتيت من سنة 52 لا نالا فيدريشن على قوانين ناي حقوقنا شعب اريتريا وحكومة اريتريا إن دجاهلتو وجقيت ابتديت وحرمان حقوق ابتديت وكل القوانين لتنحت عند أفرست دبنايا ورأيا ومصلحتها بس دي بدي شعب اللي قلت فرده كم بقست شعب اريتريا اللي شيء اللي معارضة ابتدى دي بعلا منا احزاب بديل على كلا تروى ومنا جرايد اللي كتبوا على وصحفيين جرايد على باريتريا كان في جرايد يعني حرية الرأي صنحة وفي نفس الوقت حقوق اللي شعب اللي سواء كان بمسألة إدارة نفس القباء بمسألة ماليات القباء بمسألة اقتصاد القباء تحت لا تاج إثيوبيا لقبي لو الديول على لهبي حق اللي كله حقه ما أفرست معارضة من كل جانب سنحن ديبها المعارضة اللي من داخل برلمان القباء وكم سلبة من شعب القباء ومن أحزاب لبطرت القباء كل حقوق لا أبديت ولا تغطت ولا حركة إثيوبيا ندال سلمي صنحة مظاهرات ناي طلاب علات مظاهرات ناي عمال علات ناي باعثة قات نقبل 54 ناي عسب قات نقبل 56 ناي طلبت سنة 56 المدرسة هي سلاسل على تنسر لسابر وتا وكله طلباتنا إريتريا بالذات إلا فترة الله كلهم حتى اندقعوا لمدارس بكل مناطق إضرابات وموقف مشاركة مثل الله حركتنا أسمر اللي حصلت على. الحركات عباية على سنة 56 حتى بوليس تدخلوا ديبا وقدام لموتى ديبا هلا وقدام لسجنة ديبا وقدام لسابرة تنحى منو وحار لشعب اريتريا اللي كم سرعة مسألة لقدام نضال سري من ود حيس بدل مواجهته باللي شيء قبيت العلا ومنا اللي محبر شباب التل بهل منا شباب من عمال ومن طلبة اريتريا وبرضو من التجار اللي هم يعني لا عربي قال لما قبل الطبقة الوسطى البحر مقباية مقباية يعني كلهم كلهم دفحت اتجاه قوي. ومن الشيء اللي أسك بور سودان بتسيح بور سودان كمان لابسة حطو مجموعتنا كورتنا مباريات على ضد بور سودان ما بين أوداليس وفريقنا بور سودان. وإلا شيء إلا إريتريين كان لها لو احتكاك وذو مثل أدهد وفهموا مول أوداع فكم هلا قليان داخل إريتريا لهلا، وبالتالي لازم منظمات تقبئ بيلو ولا منظمات حركة التحرير بهالسنة 79 لابتدت 69 لابتدت لا 59 لابتدت 59 للتصحيح. إلا اندهلينا لا مظاهرات استستمر علت ولا شفلاقات من إثيوبيا مستمرت علت أنسوي ترفا ولادو عجائزي ترفا وشبابه كله قدام اللي جانب اللي سنة 61 مثل لا انفجارنا لا ثورت إثيوبيا دما بجانبها اللي شيء اللي حسب لا قرارنا هيئة الأمم لتنحانا سنة 52 قبل مسائلنا لا مشكلات على الدبلوماسية مرت إنه إلا ثورت فقرتها اللي من قبل إنه لقضية إلا بحديث قد تترئيد هيئة الأمم المتحدة وإنه شعب الإريتري رافض هلا مسألة وجود إثيوبيا بإريتريا، وبالتالي لقرار هيئة الأمم المتحدة للبلول على صنعاء إنه إريتريا حق 10 سنة رأي الشعب الإريتري استفتاء زي أديبه أو رأيه إن إحنا مثل إثيوبيا إما استمرار يا إما انفصال لولو بالهلا من قبل اللي من حقه تنزلت بهلا بقرار آتيته. إلا إن آمرت إثيوبيا سنة 61 ضغوطات وديت وكل أساليب استخدمت وبدأت إنه إريتريا مثل إثيوبيا بالقوة كم تأتي وديتها تحت مظلة ناي أمريكا من قبي ناي قرب من قبي اللي تسألنا لهم على إقلاع. وبالتالي هيئة الأمم المتحدة إن شعب إريتريا برلمانه من قبي وبشعبه من قبي وافقه انضمام إريتريا ضد إثيوبيا وإنهاء القرار الفيدرالي الأعلى. دب أيام لهي دول علتني يعني العدد هيئة الأمم المتحدة لتنحى قبل عدد أزلنا أم الرأي كوني سنة 61 و62 يعني حودات دول تنع عليها ولا لا دول عربية نبل دول أفريقية نبل واللي اللي كله يعلاني كم دولة حودات تنع عليها. وبالتالي لمسألة أم طريقة الله كولت على أساس القرار دو هيئة الأمم المتحدة لا يقبل ومن انسر إثيوبيا شفلقتها قلت ودي ومن انسر تحت لا تلال انزق أو دم كل شيء قلت حبا وقلت ستر ولا فقر إلى بون من حقائق داخل المنطقات. في فترة زي دي اللي موضوع كم سنة حاصلة شعب إريتريا قال يعني زي ده وإثيوبيا أسروتا وزابطوتا وحقوق مصادرة لا يقبلوا بس شفلقت وقتل ابتديت حامد عواتي إلا مرت بات لبلاكيتا لصورت اندام انزل فكر ديبا اللي يقول لفقر من نمط اسمه من إطار إثيوبيا لا يقبي إثيوبيا وساب أدي هلا شقيت تاتا وكان أيوة برت ودير على معناته. وبالجانب اللي اندفع الشعب الإريتري باتجاه بدل ما يكون نضال سري قبي ومظاهرات اللي تتقبي اللي كله تعبان منه وحامد عواتي ما كان عليه إلا يعلن أول طلقة ومعاه تقريبا 10 نفر كمناتهم العالم. عصيان مسلح أعلنوا وثورة أعلنوا لها مرت، وشعب إريتريا كله اسكت بقسا بتبقسا بنفسه لبصحى بصحيا وأب وأب وبتأيده لا قبل كمان بتأيده أيديا من داخل إريتريا معناته. وإلا تال طريقة لثورات لفقرة با والانفجار مع ثورات لحاصلة با سنة 61 إلا لشعب لباركايا لأيام لشعب مسيحة تعتق واستمر إلى أن سنة 91 بعد 30 سنة لحرية لمزيت با. ديبا سلف لندالة أنبت هلا حامد إدريس عواتي لا ناي سلف تلقت دي زبطت وكد بهلت 13 نفر علو مثلو تبلا نسان حكا كرمان لتبهل أسماء يوم قد ذاك من قبل ما يوم زحن نذكر لبنان كم سل أسماء، لكن حامد على ومسيحو كوب حجاج على وبعدام تقريبا يعرينا بومني إبراهيم محمد علي على تقريبا 3 4 نفر تذكروا منهم قرماكم بعد نسميه كونين حقوه، لكن ما صاموا على فقروا ديبهم على كلب طيارة كمان كل اللي من بيكيو اللون بقى من السودان لفقروا وقعون قبي كل عمر عزاز مجموعات من كم من الجيش السوداني استقالت اللي قدموا له فقروا هلو حريه العروا، لكن 13 أولانيين اللون بدير جماعته العلت مسيهو أيام إنجليز يعني برضو تمرد وادي عم علو برضو في أيام إنجليز لا أيام اللي شفتها واللي تاتوا اللي بلون دي ولا علو تلي إنجليزي عن تقريبا. فهذا الجانب موجود يعني، لكن هم 13 نفر لهم مسيهو فقروا من عناصر القديمات اللي علت مسيهوتها في مقدمتهم هتو وكوب حجاج ودينا وحتى محمد حامد محمد لبهل على وحمد وابراهيم محمد علي إنهم 4 ممكن نذكر منهم انا. دي تاريخ قل حامد ادريس عواتك وهوت من لبلوكا كفو شرحك. والله حامد كان منادل من بدير كمان رأيك هون قبل تاريخه. حامد منادل على منادل وان بالميتو انه زماته ومجسي أنصار لا زماته وقوال قال لعد قاب عام علو وقال قدامهم وصبهم يعمل لي زماته واللي تات واللي ناي بهايم واللي تات من اتجاه تقراي لما تسي وقال واللي تات على وحامد اللي شيء اللي من جانبه دفاع مجموعات واللي تات واديته ناي بدير اللي يترى على كم تاريخ كم تاريخ وان نرئيه وهو تو بدير تجربات اللي على تقولوه بجيش نايت اليان وحروب نايت اليان ايام اللي عسكرة على بدير قدمها. فامكانيتنا قيادة وامكانيتنا عملية يعني كفوكم سل دفاع تودي من عدكا وكفوكم سل زمتها تبلس الا قدرت على تقوله وبا مسموها على سك ما ايام انجليز حقوها ايام لا فيدريشن كم سنة متى سلاح واللي تاتو سلمك كأتا على اللي موضوع اللي شيتو. الجانب الثاني الموجود ايام لا ثورة قال من قبل حامد كان شديد، رجل شديد كان في اوامره بأوامره من قبل بتوجيهه من قبل بكل شيء. انا اتذكر يعني بالنسبة من الناس دام لركبناهم اكل مرحوم سليمان كبوب حجاج اللي منه مجموعته ولا العالاته بزح بس التهاجينا على بخصوصه حامد بلا يعني فقرنا نحن كم سل بدير نواي ركبنا من قبل قلنا حراد وقلنا بلع ولا لما سلنا على بيلا قال لي هم فإلا كم حصلت جمعينا بيلا حتى من كليتها بيلنا بيلا اريتريا لحر اريتريا وسرق لحر سرق مسيا لبتر دبناي شعب دبناي قدام قل لتولى بي إلا أدلها اللي إنها ثورت إثيوبياتا ولا بتنقل نقل إثيوبياتا بيليوم من أدي إلا لبيلا مسيا لبتر لا لبيلا دمه ليه قسم جديد ليه مسؤول مني يعني أنا. واخيرا الدام اقبلت بتحدلي. فحامد كان شديد في اوامره يكون في مسائل دي، لكن وفاة شفقته سنة 63 دب أوائلها تقريبا أب حمام موتها. حمام كمان عصوته كبير عصوت. فحامد كان يعني حقوهوته لمسألة لا كفأت كوها تلا حقوه بهلت حقوه لموضوع لا دي بلا كفأة حقوهوته. صورت لأتيكا دي قالوا من السودان. 1963 دي بميدان لفقال. قالوا من جيش السودان لما سأل أبا تاريخ لا سألنا نحن أذهب بلو ابتدوا وأدهدنا فسد بقى قيادات واللي كله ورو منهم وتقول له بحز أمير اللي مشاكل على قلوب ودب إلا قال صح قال من قبل لازما إنه تو يعني يتوجه باتجاه لسقلنا لقبيلتنا ولا هلا داخل لا ثورت وبزحنا يقداموا اللي تات واللي تل ولا جانب الله بزح مشاكل خالقت علت ما خلوم بزحنا لا انكر لتنا انكر تبدي هليتا كوت. ايوه قداموا البزح قاعد نقبي دي بلا داخل لا ثورت. وزن اقلو قل لك بعت لحظه قل استفيد منه وزننا لا مجموعات دي بلا هليت سواء كان بطريقة قبلية بطريقة أقليمية واللي تعرف قبليات على أكثر من كونه يكون أقليمية لأنه ما كانوا واصلين درجة الأقليمية ذاته. لو يكونوا درجة أقليميات بأصحاب من قبل ذاته درجة وطن كمان وبأصحابه على شوية. فالقبليات طلعت الأيام دي. فتقريبا يعني دبا سنة 93 63 لعلى قبل من قبل مشاكل هو حامد عواتي لحصلت صنحت وكل قدام خلافات واللي ودع على محمد إدريس محمد آدم إدريس لبها على ورو من له جيش من السودان لأتى مسلمة مجموعتنا لنا السودان اللي تقريبا والساحل طلع له. فهتو تقريبا اعتبروا انه هو ممكن يكون حلقة وسط يعني انه ممكن اقولوا اختاروا من قبي. لا مشاكل هدي. ايوه لانه قدامي يلقوني دي بمكان وبالتالي كلهم حتى اللي رئيهم. ايوه كأقول حاريا مع فقبلوا حق حامد فقبلوا عثمان اتيت ذات دمسيهم واجتمعات بهم اللي عثمان سبه. ايوه ايام لينا احنا خبر الى لبنان طلعت عنا 63 63 يوم. هذه أنحاول بالاتجاه معركة ولقات إلا معركتنا بسمى زيت معركتنا شق تقربا. ايوه تقربا استشهدوا من اللي اللي الاختار حري حروي على كل سواك على خلاص ايوه كان مسؤول على ايوه كذبة معركة كذبة معركة معركتنا تقربا استشهدها ومسيهم انما جامع كمان بديل العلت واللي صلاح حامد لفقرت قال استشهدوا. والأول مرة تكون المعركة دي أكبر معركة على تقريبا ومثل الجيش الإثيوبي مثل البوليس الإريتري يكونين مثل الجيش الإثيوبي طلعت ولا إلا زاهرة جديدة هبت تبلع عمليات واللي ف اللي مسائل اللي تراكمات حصلت أسكم 64 65 تراكمات ما إلا أشياء اللي بزهد على يعني مثناتاي تبقى باي مثناتاي وحرمل على قدام كمان إلهم من جيش السودان لما صوناه واللي تات واللي قال له مقاتل وان اتي السودان قال اجازت لك او قال حمام يعني قال تعالج واللي تات لا تلعلو لا مسكب يركب ولا مساريف يركب ولا علاج يركب واللي تات واللي اللي كمان لمقاتلين برضو شرارة اتيتهم علت 64 شهر 4 بالذات. يعني اجتماع بين كل الفصائل على 4 فصيلة على الأيام لي حوالي 150 نفر 140 نفر أكثر من كده يكون على 3 ثورات وديبوا مشاكل حاصل على واللي سبيل لي يلقبلونا السودان حقهم يسام لو أجي إجازاتهم يلقبلونا اللي على الدعم. وطبعا لما مسألة لعلت ميتا مسألة إنه اجتماع مسألة جميع اشتراكات تبرعات واللي تات على وبركة الايام لا بركاتها كم الذي يكون الا لنا قروم العالم إيه. بلد إيه. لا يقلبوا لا يقلبوا الثلاث مراحات عن حولهم اللي لا يقلبوا عاد ابراهيم وانت مسأل أرضي ترئيه ذات ابن واي واي عاد قسك من قبي ابن واي ترئيه من انساه من قبي من احاه من قبي من اباقعه من قبي أدي اللي ترئيني حق حليب قدام تقبى منه لك ايه اها لانه سوق بأدي يلبوني يعمل هيك من العلا وبالتالي الاشتراكات بتفجر العلا حودتي كوني يا مالا أبا شعب بزح شارك أبا حودتنا ثورات العلا كم أدى آه. حودتي كوني بس حتى العلا وهذه المقاتلين من اللي لا قروشنا إلا اها كين التوبة ذهب من قبل الأنسوم لباس من قبل الأنسوم واللي تات واللي وبيراتات ستوبة واللي والدوبة ونحنا حمومنا انزل جيسان على جاي لقبل مهم. مصاريف يركب مسكب يقلبوا آه. هذا القضيات صحيح لو ودعنا السودان لا ايام لهير يوم من قبل ايام ابراهيم عبودتو آه. لا، لا. وبالتالي مكتب يقلبوا حتى كل الشغل داخل السودان لقيس على دبقة على سرية العلا مم. ابراهيم عبود لكن لو سري من زهلا لقدام مثل قدام مسك بقدر ما يكون مكان بنو حزي علاني ايوه مثل قدام مسك مثل قدام مسك لكن مصاريفه اللي ركبه مع علاجه اللي ركبه من انت اللي بيقول يقلبون لانه كلهم تقرايتهم لتهاجوا وكلهم اسلامتهم لعلو ومشكلتي يقلبون من داخل السودان دبك سلا بالذات لشعب كله شعبهم تلعلى يعني سلت بو مسينا شعب مثل شعب اريتريا سلت بو وجزء منه كمان اريتريين تم جنة سود بعد لها مهم. هذا الوضعية اللي كانت و ف- أم بلا طريقة الله آه. لا وضعيتنا لا اللي ناي تركيبة قبليات واللي تات لعلى وناي يقول لهم من السودان لما زولوا تنافسهم اللي تات لودو ورساعتهم قال مقاتل جوا الهلا مهم. الافراد واللي وانقبأ مهم. الا اخطاء كلها انت ما تسيء انه تكتلات خلقت بالداخل وحتى ينحز يوم يلمسوه ماني ما تسيت يعني حتى ادي مسيهم من قبعه مسيهم من بلعه مسيهم من ستة مسيهم لعلى تحت من لبلو المقاتل اللي حاجات بعد تقلب عليه لبوه كلا قيادة يعني بنهم اللي نحن طفيناه كمان شهر أربعة مشاكل على أها. نحن طفيناه بأنهم موضوع كم اللي مثل كمان اللي بهني نحن قضايا بكم اللي يكون من قبل أنتم مم. عندك كتبناها مهم. لمجلس دبل مجلس أعلى لبها على الأيام ايوه ديبون الأكا مهم. واجتماع نطلب منه مهم. واجتماع قبل انسر وحقوا هل تري الموضوع عبيدي الحسر تاكعت تمضي مدر قاكم لسكاب تايبوتات حلب سالكم النبر كوكب عبيدي الحسر تاكعت تمضي مدر قاكم لسكاب تايبوتات حلب سالكم النبر أمانتكم الأعداء وحدة مدر وشعب استشهادكم تمثالكم